لا زينب جو چند قدم خيا علي جي ڌي وڻ وارو قران اڙو ٿو پڙه امام حسين جو تماشائي دا چون چا ڏسي خندو مستورات چڏيو هنن کي اچو نه ڏسو ته صحيح بغير جسم جي قران ايئن ٿو پڙه ايئن ٿو پڙه يا نبي يا جا نبي جو رت ۽ خون بس مقايا علي وارا چوٿي امام خان نعمان ابن منذر مدائن پڇن مولا بدم امان کي پٿر بي هلن امام تو چيو اترو نه يرمون علينا نار بقطعه الثواب نعمان پراننا کپڑن کے بھائیوں دئی یہ بس اج متھو چھ مولا بلا کاتے تو کر روئن آیو امام تو چھ ب مقام اڑا ہن جو ما ڈٹھم مجھے اما وی نماز پئی پڑھ مکھ روئن آیو بے مقام فی لیلۃ الحادی العشر یاری جی راو یارن جی رات حتا فقدت منها كل عزيز معاف کندو امام بچے تنے بن نماز نہ پئی وسارے جڑے سب کچھ ہلیا بس باہر کوسی اس پٹ مار جی اس سب پئی تب ان کے جھکن کو زینب رک جے نہ یار تو پھر نشہ جو احساس کونے نہ جڑے اجن ونجی گھر دی ہو جے جا بہن ان کے چے جا ایک دفعہ ہتن کے پان بدھے پان بدھے تو نہ پان چیس بد ہانے چیس تے نماز پڑھ تو تو اگوں بھی جا دس جا تجھ دی تنی بیڑ بدلن ہتن تا رکو کیں دی کرے زمین تے اچے کیں دی زمین تے اوتھے کیں دی او تو کے احساس تھیندو جن جا ہت ہی ہو جن ان عالم علی جی دی نماز قضا نہ کرے امام تو چے نماز پڑھی کرے پیچھے اللہم تقبل منی حاضر صلاۃ باللہ رضائن یا اللہ زینب جی پیری نماز آج میں چادر کو مجھے یہ نماز قبول کر خدا تو کے روکے نماز موت ہارے لتس کی یہ چادر قصی و شبیر ٹری ہزار جو لشکر وٹھی شمر علی جے دھی جے خیمے جے باہرا الہی سارا پرسو کہ تو الہی سارا بچا بدو لفظ خدا جی لعنت ہو جے رکھلی دو چھوے اوا بین بی بین جو چادروں لایو علی جی وڈی دھی زینب جی چادر ماں لاہی دو مولا تجھے آواز قبر بطول تے بجائے اے دو برکو پیارو دد جنے ہی بے آیا او خیمے میں آیو آو زمین تے وے ہی ہکو جملو دی چوے اے ذربنی معاشے تجت رو وڑی مار پر زینب جی چادر نلاو مجھے التماس تے مستورات میں بے پردگی تے آمادہ نہ کجا کہ جو پیارو تصبر کو جتی جترو وڑے مکے مار پر مجھے چادر نلا ان بے حیا و ہتن دا چادر نہ ہلا تھی نوکدار نے دو کھڑے جدے آلیا جی چادر لاتھے روئن وارو لفظ لکائے تو پڑا کو وار اڑو کہے جو بی بی جی پیشانی ماں خون زمین تے آیو یہ میدان دے ڈسی دی چوے گا دے وڑڑ سولو چادر بچھائن دادی دکھ مولا قبول کرے مولا قبول کرے روئن وارو جی چادر جو ٹکڑو خیو دے سادات بیٹھان ماں وہ کندا ہن بے حیا و پیرو کم کڑو کیو مقتل وارو تو لکھے ہن ظالم پیر عمل ایو کیو آو فرکز چادر میزے میں کھڑی باہر نچڑ شروع کیے
قاتلان حسين قاتلان اولاد حسين سب هلن تھا حارس هك بے حیاء واؤجے کو ونی تو شمر دو پچھے تو جو انام وٹھن دو ونی کہیں کہ ماریو تھئی کہ تو ماں کہیں کہ کون ماریو آئے چہانے کو کم رہل آئے تو بدھا ہے معاف کندو روین وارو ہی بے حیاء تو چوے تنجی ڈیوٹی یا تو ہنا جو ہتوں کو شامت زینب ننڈرن کر اور ان وارو بدو جڑے قافل اہل بیت شام میں آیو ہی بے حیاء تو چوے املر قابیب فزت یزید شمر کو ودیق سون موکھے دے خولی کو ودیق چاندی موکھے دے ہی تو چوے بدائے دو جو انام تو گھری تو حسین جا کیڑا جوان ماریا کھلی تو چوے یزید ہن جو ظلم تھورو آمو جو ظلم گھڑو آ چھاکیو تی کھلی دو چوے ہنن علی جا پٹر ماریا تھی ماں سجے پند میں علی جی دھیکھے ماریو آ جتے سمدی ہوئے بے قواب رما مان دن سا اتھاری دو چتو ہک جات جی اکھ لگی ویاز ماں جی اندر سا اتھاریو ماد روئی دی اتے آئی جتے غازی جو سر را ویڑ کرے تھی چوے غازی بیڑ کئی کھے صدائی